در آغاز هفته نو شما را با خبر و گزارش‌های تاجیکستان و جهان از استودیوی مرکزی رادیو آزادی آشنا می‌کنیم. امروز بخیر. نخست سرخط موضوعی امروز 15 ینور. بانکی ملی تاجیکستان استفاده بیتکوین را توصیه نمی‌دهد. به ادعای این نهاد مالی توسط چنین اسعار مجازی عمل‌های جنایی انجام می‌شود. ناظران برق تاجیک تنقیدهای ساکنان را در نسبت خود قبول ندارند. آنها میگویند سوء استفاده اهالی از نیروی برق و بالاروی نرخ آن به پول پرداخت‌ها تاثیر کرد. سحر اوقات نکنه، عبید اوقات نکنه، دیگه اوقات نکنه. همین و چرا مردکاران بازارهای تاجیکستان در فکر مهاجرت به روسیه نیستند؟ روسیه در کار نیست، این همجا زوره. ساعتم ارزو یوفیس. و شروع میکنیم از آن که آخر هفته گذشته در حکومت تاجیکستان تغییرات کادری به عمل آمد. رجبای احمدزاده عبدالرحمن قادری را بنابر بازنشسته شدن در مقام رئیس ولایت سوخت عوض کرد. احمدزاده 47 ساله در گذشته به حیث رئیس خوجند و کمیته اداره زمین و گیاه‌دزدی تاجیکستان کار کرده است. همچنین با فرمان رئیس جمهور جمالدین عبیداللویف پسری کلانی محمد سعید عبیداللویف سفیر نو تاجیکستان در فرانسه تعیین شد. ظاهرا این تعیینات آغاز تغییرات کادری در حکومت تاجیکستان است و ما حتما اصلاحات در مقامات را پیگیری خواهیم کرد. بانکی ملی تاجیکستان باری نخست در پاسخ به سوال رادیو آزادی 15 ینور موقع رسمی خود را در مورد بیتکوین، یک نوع اسعار رقمی و یا کریپتو اسعار بیان کرد. بانکی ملی میگوید همه داد و گریفت توسط این اسعار به طور نهانی صورت میگیرد و این خطرهای اجرای عملیات‌های مربوط به مبلغ‌گذاری، تروریسم، شستشوی پول و دیگر عمل‌های مالیوی غیرقانونی را زیاد میکند. عملیات ها با کریپتو اسعار بیتکوین بدون بانک ها به واسطه میان دارندگان آن صورت می گیرد. این حالت به نوشته بانک ملی خطر را در پی دارد. برای مثال بانک ملی گفته است در اینترنت فروش موادهای پسیخوتراپی و مواد نشعه‌دار توسط بیتکوین جای داشت. از سوی دیگر قرب بیتکوین نااستوار بوده، زیاد بالا و پایان می رود و خاراکتری حناتی دارد. از این رو بانک ملی با تکیه به گفته کارشناسان توصیه می دهد که هنگام خریداری از بیتکوین از احتیاط کار بگیرند. بیتکوین در قانونگذاری تاجیکستان همچون واسطه معاملات اعتراف نشده است و بنابراین بانک ملی تاکید می کند که همه گونه معامله ها در قلمرو جمهوری تنها با پول ملی سامانی باید صورت بگیرند. بیتکوین یک نوع اسعار رقمی بوده، تنها در دایره شبکه اینترنت برآورده می شود و در همین جا در معاملات قرار دارد. بار اول غایه برآوریش کریپتو اسعارها هنوز سال 1992 پیدا گردیده بود، اما استفاده آنها عمومی نشد. تنها سال 2008 ایده برآوریش کریپتو اسعار با نام بیتکوین از جانب برنامه‌ساز تحت تخلص ساتوشی ناکاموتو در عمل تطبیق گردید. این زمان در طول جهان اینترنت زیاده از 1200 عدد کریپتو اسعارها در معاملات می باشند. فعلا در میان کاربران نوع‌های گوناگونی اسعارهای مجازی معروفند. رو می‌آوریم به موضوعهای دیگر. شام دیروز 15 مسافر هواپیمای سامان ایر نتوانستند از شهر دوشنبه به خوجند پرواز کنند. هواپیمای این شرکت پرواز را 1 ساعت پیش از وقت تعیین شده انجام داده است. چنین عملکرد شرکت هوایی خصوصی در شبکه‌های اجتماعی بحث‌ها را برپا کرد. اما مسئولان شرکت سامان ایر در پاسخ گفتند که مسافران را طریق تلفن درباره تغییر وقت آگاه کردند و هواپیما با 100 مسافر به خوجند پرواز نمود. به این 15 مسافر وعده شده است که بگاهی امروز به خوجند رسانده می شوند. بیشتر از این مسافران از با تأخیر انجام شدن بعضی پروازهای این شرکت‌های هواپیمایی تاجیکستان شکایت داشتند. در همین حال در پاکستان مقامات بر این نظرند که با خصوصی نمودن شرکت می توان وضع مالی آنها را بهبود بخشید و فعالیتش را ثمره‌ناک کرد. این کشور تصمیم گرفته از شرکت هوایی دولتی زیان‌آور را به فروش برآورد. عبدالله شرف گزارش می دهد. پاکستان سعی خواهد کرد که قبل از انتخابات عمومی سال روان شرکت هوایی دولتی را خصوصی گرداند. وزیر خصوصی گردانی پاکستان دانیال عزیز میگوید حزب حاکم فروش مؤسسه های زیان آور را از سر خواهد گرفت. شرکت هوایی پاکستان اینترنشنال ایرلاینز خراجاتش را نمیبرد و در رقابت با شرکت های هوایی کشورهای خلیج فارس شبیه اتحاد و امیریتس ناکام است. سال 2016 بر اثر صدمه هواپیمایی شرکت هوایی پاکستان 47 کس به هلاکت رسید. سال 2013 هم حزب لیگ مسلمانان زیر رهبری نواز شریف خصوصی گردانی شرکت‌های زیان آور را یکی از بخش‌های برنامه انتخاباتی عنوان داده پیروزی نظررس به دست آورده بود.
همان سال حکومت پاکستان در مقابل قرض صندوق بین‌المللی اسعار شرکت پاکستان اینترنشنال ایرلاینز را در روی خط 68 شرکت زیان آور برای خصوصی گردانی شامل کرد. صرف نظر از بعض دستاوردها در سال 2016 هم اعتراضهای خادمان شرکت هوایی دولتی برنامه خصوصی گردانی را با بنبست مواجه کرد. بالاخره حکومت مجبور شد که قانون قبول نموده خصوصی گردانی شرکت پاکستان اینترنشنال ایرلاینز را منع کند. در صحبت با خبرگزاری ریترز دانیال عزیز گفت که کمیسیون خصوصی گردانی لایحه فروش پاکستان اینترنشنال ایرلاینز را تهیه کرده در جلسه نزدیکترین حکومت به ارزیابی سروزیر پاکستان خالد حقان عباسی پیشنهاد خواهد کرد. خبرهای جهانی را ادامه میدیم. وزارت امور داخلی عراق گزارش میدهد که 15 ینور در نتیجه دو بمبگذاری در مرکز بغداد کمش 38 نفر کشته و 105 کس دیگر جراحت برداشتند. همین منبع افزود که بمبگذاران مرگ طلب خیابان هوانوردان را که مرکز تجاری و جای جمع آمد مردیکاران است هدف قرار دادند. مسئولیت این حمله را دفعتاً هیچ گروهی بر عهده نگرفته است. در گذشته گروه دهشت افکن دولت اسلامی مسئولیت بمبگذاری ها را بر دوش گرفته بود. برمیگردیم به توجیکستان. با شروع سال نو یک بار شکایت‌های ساکنان شهر دوشنبه و دیگر مناطق توجیکستان درباره زیاد حساب شدن پول استفاده نیروی برق بیشتر گشت. سبب این را مردم در اشتباه ناظران برق و حساب کنک‌ها می‌جویند، ولی ناظران می‌گویند با شیوه نوی حساب و کتاب امکان اشتباه و یا دزدیدن برق وجود ندارد. زرنگیز نوروز شاه موضوع را تحقیق کرد. دلبر روزیمت و خوراک را در گاز میپزد. خانه را با پیچکه‌ای بابایی گرم میکند. وقتی ناظر این بار رسیدی برق را به دستش سپرد، هوش از سرش پرید. او از برق گویا 2000 سومانی قرضدار است. درباره سپردن ما هم کریتنتوی دوریم برده بچه نشون دادگی تا آمدگی در همین باره اکن که انا کرم برای چه با اینقدر قرضدار شدیم گفته. خود جوابش نیست. در اداره شبکه‌های برقی به آنها گفتند مبلغ برق را برای چند ماه کم حساب کردند. دلبر روزیمت و میگوید این اشتباهی ناظر برق است و باید خودش پرداخت کند. یکون رقم چوچکنده نشون دادگی نه پیچنه و کنترلور برای همین مایه قدر کردن. ایدار آدم قپندو همون ویا ستونن. از برزیاد و نادرست حساب شدن پول برق این شب و روزها مردم شکایت دارند. برخی هم در فیسبوک می نویسند و سبب می پرسند. برخی هم رسیدها در دست برای آگاه شدن از اصل واقعه به دفتر اساسی شبکه‌های برقی می روند. مثل زمیره مصاحب ما که اخیراً تصمیم گرفت برای درست حساب شدن پول برقش حساب کنه که خانه اش را عوض کند. Кордкашӣ 1000 сомон 1000 киловатт бурда споридан гифтам. 2 сол споридам 1000 киловатт. Баъд уже дилам базад ман гуфтам ки ман ремонтам карда овардам шумо соз накарсетон. Нестай ҷой бурда дафкадай нестай у бача нестай амха гуфтам мегирад. در بر زیاد شدن پول برق خود برخی ناظران را گناهکار می‌دانند و برخی دیگر کاری حساب کنک‌ها را که سال‌های اخیر نصب شدند. با گفته شمس‌الله گلمرادوف یک ناظر برق سبب این مبلغ‌های برزیاد بالا رفتن ارزش برق بوده، همچنین افزایش طلبات به برق در 2 ماه اخیر فصل سرما است. همونجا 15% زیاد شد. مبلغ خانگاه یک ترمز 60 لیتر مونده باشه مینو 50-60 میکنه. سحر اوقات نکنه، عبد اوقات نکنه، دیگه اوقات نکنه. همین لباس میشه. این ناظر میگوید هر نفری که به کار ناظر و حساب کنک باور ندارد میتواند با آسانی خودش کیلووات‌های استفاده برده اش را حساب کند و خلاصه برآورد. یگانه راه کم شدن پول استفاده برق و گفته ناظر استفاده احتیاطکارانه آن است. برخی از ساکنانی که از برزیاد حساب شدن پول برق شکایت میکنند میگویند آنها هم محض همین کار را میکنند. روز در خانه عموما نیستند و شبانه هم احتیاطکاری میکنند. پول برق از 1 اکتبر در تاجیکستان زیاد شد. طبق نرخنامه نو حالا برای هر کیلووات ساعت 17 درمی باید سپارند. چند سال اخیر شرکت برق تاجیک برای حساب کردن مصرف برق حساب کنک‌های ساختی چین نصب کرد که مردم به کار آن به شبهه می‌نگرند. ناظران میگویند این دستگاه‌ها چند خاطره دارند و اگر هم ناظر فریب کرد معلومات اساسی در آن ثبت و به اداره شبکه‌های برقی فرستاده می‌شود. مردم هم می‌توانند برای دقیق و دور کردن به این اداره مراجعت کرده و نشانداد
барқи худро дигар бора бисанҷанд, вале мардуме ки бо шикоятҳои худ то дар ин масъулини баландпояи идораи шабакаҳои барқӣ мераванд, мегӯянд шарҳу сабабҳои пешовардаи онҳо ҳам қонеъкунанда нест ва ҳамон солҳое мисли ин ки чӣ тавр пули истифодаи якмоҳаи барқ дар як манзили дуҳуҷрагӣ метавонад ба 500 сомон бирасад зиёданд. шумо барномаи хабарии радиои озодиро тамошо доред. мо одат кардем ки ҳамасола садҳо ҳазор сукунони Тоҷикистон дар ҷустуҷӯи кор ба Русия мераванд. Бар пояи оморҳои расмӣ шумораи бекорон дар Тоҷикистон 54 ҳазор нафарро ташкил медиҳад, аммо таҳлилгарон мегӯянд теъдоди афроди бешуғл ба маротиб бештар аз ин аст, зеро бархеҳо бидуни муроҷиат ба биржаи меҳнат мустақилона кор меҷӯянд. ҳамкорони мо аз телевизиони «Настоящее время» мегӯянд, дар дохили Тоҷикистон бозорҳои мустаҳками мардикорон фаъол аст ки корҷиёни он ҳаргиз дар фикри ҳиҷрат ба Русия нестанд. ҳамарӯза дар назди бозорҳои калони Тоҷикистон мардикорони зиёде барои пайдо кардани кор ҷамъ меоянд. дар маҳалҳои таҷаммӯи онҳо метавон устои барқу об, сохтмончӣ ва аробакашҳоро киро кард. мардикорон мегӯянд чунин шуғл аз кори доимие ки 8 соат давом мекунад вале маоши кам дорад беҳтар аст. Машиншуи 15 рӯз кор мекунӣ, баъди 15 рӯз пас пулат медиҳанд. То 15 мо чор гудак дорем мисолига. 8 сомон айсари машин чӣ мешавад? 400 сомон чӣ мешавад? Як копчор? Баъд гудакҳо чӣ мехӯранд? Мактаб. Шакар намехӯранд. Либоси мактаби намегиранд. Россия дар кор нест, ин ҳамҷо зура. 100 сом 20 сом ҳар рӯз юфтест. соли гузашта дар Тоҷикистон бештар аз 135 ҳазор ҷойи кори нав бо маоши аз 400 то 900 сомонӣ ташкил карда шуд. бо вуҷуди маоши кам ин ҷойҳои корӣ талабгор пайдо карданд. бештари шуғлҳои пешниҳодшуда дар бахшҳои кишоварзӣ, сохтмон ва коркарди меваву сабзиҷот навсимиянд. дар бахши кишоварзӣ асосан занон ҷалб шуданд. ба корҳои дигар асосан онҳое мароқ зоҳир мекунанд ки бо сабабҳои гуногун имкони муҳоҷиратро надоранд. ҳамасола ҳудуди 1 миллион сокини Тоҷикистон барои таъмини рӯзгор ба Русияву Қазоқистон мераванд. ба сабаби он ки теъдоди шаҳрвандон дар бозори меҳнати Тоҷикистон расман чун бекор сабт нашуданд, мутаносибан омори расмии афроди бешуғл дар Тоҷикистон поинтар аст. Ну, во-первых, рабочие места должны быть стабильные. Чего ищет любой человек? Он аввал ищет инки ҷойҳои стабильности. корӣ бояд Это муназзам первое. бошанд. Мардум чӣ мехоҳанд? Мардум субот мехоҳад. баъдан маоше ки барои таҳсили фарзандон, харҷи хона ва қонеъ кардани талаботи маишӣ кифоят кунад. Одам наметавонад танҳо бо нон қаноат Помимо кунад. продуктов питания у человека есть еще необходимость инвестировать в обучение детей. таҳлилгарон бар ин назаранд ки мушкили бекорӣ ва маоши камро метавон бо рушди тиҷорати хурду миёна бартараф кард. ба ин васила ҳам ҷойҳои нави корӣ таъсис меёбад ва неку аҳволии мардум беҳтар мешавад. онҳо мегӯянд дар ҳоле ки ҳукумат дар таъмини ҷойи кор дасти кӯтаҳ дорад, метавонад шароитро барои рушди соҳибкорӣ фароҳам орад. гузориши баъдии мо ба Русия рабт мегирад. субҳи 15 январ низоъ дар яке аз мактабҳои Перм беш аз 10 нафарро захмӣ кард. ҷанҷоле ки дар байни муҳассилон сар зад бо кордкашӣ анҷом ёфт. дар натиҷа якчанд муаллим ва талабаҳо ки мехостанд тарафҳоро аз ҳам ҷудо кунанд осеб диданд. мавзӯъро мумин аҳмадӣ идома медиҳад. мақомоти Русия мегӯянд дар натиҷаи ҷанҷолу кордкашӣ дар як мактаби вилояти Перм як муаллим ва 2 муҳассил ҷароҳати ҷиддӣ бардоштанд. ниҳодҳои амнияти Перм таъкид мекунанд ки бар асари ҷанҷол миёни муҳассилин дар мактаби рақами 127 ҷамъан 15 кас захм бардошт. ибтидо гуфта мешуд ки афроди ниқобпӯш ба мактаб ҳамла карданд, вале баъдан кумитаи тафтишот иброз дошт ки бархурд бо истифода аз кордҳо дар байни ду ҷавон, яке хонандаи феълӣ ва дигари собиқ муҳассили ин мактаб будааст. муаллим ва дигар хонандагон кӯшиш карданд ки онҳоро аз ҳам ҷудо кунанд. полиси вилояти Перм воқеъ дар 1150 километрии шимолу шарқи Москав мегӯяд, дар робита бо ин ҷанҷол шуморе аз мактабхонаҳо дастгир шуданд. яке аз дастгиршудаҳо дар гузашта мушкилии равонӣ доштааст. идораи амнияти Перм изҳор намудааст ки як зани муаллим ва 2 мактабхони 15-16 сола захми ҷиддӣ бардоштанд. дарс дар мактаб лағв шуда, мардумро ба ҷои амн интиқол доданд. кумитаи тафтишоти Русия парвандаро бо иттиҳоми кӯшиши куштор таҳқиқ мекунад. ин чанд хабару гузориши муҳиме буд ки мехостем бо шумо дар миён бигзорем. хабарҳо ва видеоҳои бештарро дар вебсайти www.ozodi.org ва дар саҳифаҳои вижаи мо дар ютубу шабакаҳои иҷтимоӣ пайгирӣ кунед. ташаккур барои ҳамроҳӣ ва то барномаи фардо. худо нигаҳдори ҳар яки шумо бошад.